تحریک کوئی عام نہیں ہوں اے تحریک چلائی یا بابے او خزوت نا تے کنجی مار مٹنا اے گل سمجھائی یا بابے کیڑا چور تے کیڑا منافق ہے اے پرکھ کرائی یا بابے سبحان اللہ تے جڑا نوکر متنی ماہی دا جڑا نوکر متنی ماہی دا او دی گڈی چڑھدی راسی جڑا نوکر اہل بیت دا ہے او دی عزت وددی راسی او جڑا نوکر نہیں صحابہ دا او دی لعنت پیندی راسی او جن رضوی در در کیتی اونو قیامت تک در در ہوندی راسی اونو قیامت تک در در ہوندی راسی نون لکھ یہ عہد نے پجو پجو شیر آ گئے نے او بوری بسرا ٹھپو لتا کر پھیر آ گئے نے او ہویا کیا ہے میں نے ہویا تو کوئی نہیں اون دانو پوچھنا تو اسی تے من ہے رہی ہوتی ہو ٹھیک ہو او محل نہ تھوڑا پیر ہے او مرزان جی نہیں ہے جڑے کہنے ساڑا پیر ہے او رام دا جیل میں باہر نکلتا اے پا نکالا جو نکلتا اے دوے پیو پتر کٹھے ہو گئے اور اندر وار کے پاہ گئے ہو میں جان دے شیر تے ہوں جڑا مدان چاہوے او جی ساڑا لیڈر شیر ہے میں ہاں شیر ہے جڑا گے لگے ہیں سبحان اللہ بے شک او میں ہاں توڑے آنی زمان پارے جاپو بار کے لومڑیاں مروانیاں اگے کھلو آکے زنانیاں نو خان صاحب آپ کا پیر کون ہے جی میرا پیر ہے بشرا بیگم میں ہاں پتے تڑا رننا تھا مرید اگر ملک نہیں چلا سکتا رننا تھا مرید ملک نہیں چلا سکتا او کروڑا سلام ہے ساخی جماعت نو کروڑا جماعت نے سلام نے صحابی جماعت نو پچھو نہ کیوں او کیونکہ سب تو شاہد دامے جو انہیں دیتیاں نے او دیتیاں نے کہ کوئی نہیں او دیتیاں نے یار اور بھی سارے صحابی جو شہید ہوئے دیتیاں نے شہادت نہیں شہادتاں یہ شہادت گاہ ہے یہ شہادت گاہ ہے الفت میں قدم رکھنا لوگ آسان سمجھتے ہیں رضوی ہونا لوگ آسان سمجھتے ہیں لبیک والا ہونا لوگ آسان سمجھتے ہیں او جی رانا سنا اللہ او جی آج لبیک والوں کا فیصلہ ہو جائے گا اور رامدہ تو ساڑھے فیصلے کے کرنے ساڑھے فیصلے 1400 سال پہلا ہو گئے ساڑھے فیصلے اور ہوئے نہیں کیونکہ فیصلے گنبد حضرا کے مکین کرتے ہیں ساڑھے فیصلے مدینہ پاک دعائے ہوئے ہیں کوئی سٹیجان کنجریاں چاندہ رہا کوئی غریبان دے مال کھاندہ رہ گیا ہاں جی کوئی غریبان دے مال کھاندہ رہا تو کوئی سٹیجان کنجریاں چاندہ رہا صدقے جام حادم رضوی تیرے تو تے لبیک دے نعرے لباندہ رہا ہون جڑے دو ہون جڑے بندہ پٹرول اٹھے ہیں نا اے جڑے جی دعوت سلامی آڑے جڑے نے نا اے طریقے نال نہیں یہ بندے صحیح نہیں میں ہند پتر نا اے بھی گل نہیں کرنی بے شک ماں اسی حلال نہیں ہاں تے دعوت سلامی دے بلاف اس گل کوئی نہیں سننی کہندا کیوں مہا پتر کا تے کنیکشن لائے نہیں کہندا ہاں کہنا میں بجلی کا کام کرنا میں یار من شاک تو فیل ہے کہندا کیوں میں ایک تو ٹھنڈی تے ایک گرم ہوے کرنٹ تا ائی گا جاندے سبحان اللہ بے شک کرنٹ تا ائی گا جاندے جے ٹھنڈی ہوے تے ایک گرم دعوت اسلامی او ہے جتھے عاشق رسول تیار ہوندے نے ٹی ایل پی او جتھے قربان ہوندے سبحان اللہ بے شک ہاں پترہ اے تیری بھول لے تو پھر کہنے نے جی لبیک والے پیسے بڑا کھاتے ہیں مہا پترہ ایک بھی تو ثابت کر نہیں مہا میں ثابت کر کے دینا تنوں مہا ساڑھا ایم این اے فیض الحسن ادھے مارکچ پیسے ہیں اکاؤنٹ بھی کہ کوئی نہیں مہا میرے کو گواہ بھی ہے وے میرے کو ویڈیو بھی ہے وے تو لسٹ بھی شاہ صاحب گڑے موجود ہے جنہ میں گال دسی انہیں خواہی نے ارباں پیسے باہر مارکچ مہا کے کر دے بھی او جی شباز شریف چور ہے چور ہے میں سب تو بڑا چور تے پی ٹی آئی والے بالکل اے کوئی نہیں اے دین دے وی چور نے دنیا دے وی چور نے بے شک بتاؤ یہ میڈیا پیسے کھانے کی بات کرتا ہے اشیر سنن دے بعد جدا دل کردا نہ رلاؤ جدا نہیں کردا نہ لاؤ بتاؤ یہ میڈیا پیسے کھانے کی بات کرتا ہے قادیانیوں کے گھر میں ماتم بپا ہے
کیونکہ لبیک والوں کا ہر کارکن پرچم حتم نبوت اٹھانے کی بات کرتا ہے، یہ حاتم حسین ہے، حسین کے نانے کی بات کرتا ہے، اور اسی لیے مودی، عمران، زرداری اور شہباز کانپتے ہیں، سعد حسین ہے دین کو تخت پہ لانے کی بات کرتا ہے۔ او خان صاحب، میں نے 20 سال کوشش کی ہے پاکستان کے لیے، مجھے پتا نہیں میں ملک کس طرح چلاؤں، میں پتہ پھر 20 سال کے ڈیریاں چنتا رہا بہ کے، اور 20 سال کے ڈیریاں چنیا نہیں، میں تو کوشش کون کی تھی، کہنا میرا قصور کی ہے مجھے کیوں نکالا، میں تو یہودیاں دا جانتی، میں قصور تیرا کوئی نہیں، میں سن 2021-23 ہاں، تو آخیا پھڑو علماء کو ڈالو جیلوں میں، میں ہوں جنیا تیرے اپنے بھی نہیں ناڑ رہے، میں تو آخیا جنہوں رضوی دور دور کی ان قیامت تک دور دور ہوں رہی سی، انہیں تو اپنے کو لانت پہنیا بنی، یہ شہادت گاہ ہے، الفت میں قدم رکھنا، لوگ آسان سمجھتے ہیں لبیک والے ہونا، تو جو لبیک والے ہو بھی تو جان کٹ کے ہاتھ رکھنی پہ، آقا تیری شان کی خاطر دل بھی حاضر جان بھی حاضر، آقا تیری شان کی خاطر دل بھی حاضر جان بھی حاضر، آقا تیری شان کی خاطر دل بھی حاضر جان بھی حاضر، ہن ایک جان من آخری فرض میں دسنا کہ ساڈے تے انہاں یوتھیاں چ کے فرق ہے، لوکاں دیاں تیاں نوں نچانا یوتھیاں دا کام ہے، اور یوتھیاں دیاں تیاں واسطے بھی بولنا لبیک والے دا کام، سبحان اللہ کیا بات ہے، انہاں دی تیاں تھی عزت واسطے بولنا بھی ساڈا کام ہے، کیونکہ سانو بابا جی دس کے گئے نے لوکو دی جی دی بھی ہوے تھوڑی بہن، بے شک بے شک، ہاں سانو الحمدللہ غیرت والے ہاں کیونکہ اسی اللہ حضرت دے منن والے ہاں، او پھر بڑی جڈا سوال کیتا میں یوتھیاں نے، کہندا او جی خان صاحب ایک آیت پڑھتے ہیں ایاک نعبدو و ایاک نستعین، میں چلو ٹھیک ہے، میں حضرت عیسیٰ دی قوم ہے کی عبادت کر دی، کہندا اللہ دی، میں ٹھیک ہے، میں یہ جملہ تو بھی بولتے رہے، وہ میں پڑھا ہے ٹینشن لیا کرو، وہ میں اگلی آئے پتا کیوں نہیں بولتے، اس دن صراط المستقیم، کیونکہ انہیں سیدھے راہ تے آمنا ہی کوئی نہیں، وہ جو یوتھیاں تے نون لیگ والے ہیں تے پیپل پارٹی والے ہیں سیدھے راہ تے آمنا ہو تے یا کنا بدو و یا کنا استعین پڑھنا، تے پھر خان صاحب ایک یا کنا بدو و یا کنا استعین پڑھ کے کنجریاں نہیں نچائی دیاں، ایک دن صراط المستقیم ہی پڑھی دائے، لیکن اللہ انہوں کو پڑھاندا ہے کوئی نہیں، کیونکہ انہوں نے سیدھے راہ تے آنا ہی کوئی نہیں، آمنا ہی کوئی نہیں، انہیں گھر کون ہے، میرے بابا جی فیصلہ کر کے او انہاں بھی رونا، انہاں نے نسلاں بھی رونا، انہاں قبر وچ بھی رونا، انہاں حشر وچ بھی رونا، او فواد چوہدری کہندا نا اشیدہ تلی رام دا، اے کہندا جی ہم نے سعد رضوی کو پکڑ لیا ہے، اب نہیں جائے گا، اب نہیں چھوٹے گا، میری جان کو خطرہ ہے، مجھے بچا لو، مجھے مار ڈالیں گے، میں کیا کروں، میں پتر انج نہیں کری دا، دنیا مکافات عمل ہے، اور پرویز لائی صاحب انہوں نے تو اتے ہی اڈے پے نے ادے او تک دے کوئی نہیں دنیا دی، او کہندے نہیں یار عمران کہندا ہے کیا کروں، وزیر کو اندر لے کے جاتے ہیں 10 منٹ بعد باہر نکالتے ہیں، باہر آ کے تو میرا پی ٹی آئی سے کوئی تعلق نہیں، میں اندر بیٹھی کے مولانا مر کے نماز دم کر دی سارے نو، میں کیڑے بال ڈر، میں پتر بوٹا نے وڈیا وڈیا نے سیدھے کر لیں، اے عمران خان مجھے دنیا کی کوئی پولیس نہیں پکڑ سکتی، سائیں ڈالر جانا چک لیا، انہوں نے آ جا، انہوں نے کہا پتر ہوئے تو کدھر چلنا، انہیں سارے یقین ہے، وہ میں ساڑے پنڈی اور نہ آنے کھٹانے، میں ہے یار آ کے تھوڑے کوٹھے لگے نا بڑا وڈا پی ٹی آئی کا جھنڈا لگا ہوں بھی لاؤ نا، وہ نہیں نہیں میں لاؤ میں لیا کے دینا، کہنا ہے تو بندہ لے بیک کرا جھنڈا سانو لیا دینا، میں نہیں یار وہ تھوڑا لیڈر ہے نا، اور کہنا نہیں کو نہیں، وہ میں آئے وہ میں منو، میں خدا کی قسم میں تھوڈے جو ایک بندہ بھی اٹھ کے آ سڑے یا اللہ ساڈا حشر عمران نال فرما، میں کوئی بھی نہیں، اسی آخنے یا اللہ جو ساڈا حشر فرمانا تے خادم رضوی نہ فرما، آمین آمین آمین، اسی آخنے
ਮਾ ਤੁਸੀਂ ਵੀ ਆਖੋ ਫਿਰ ਮੈਂ ਮੇਰੇ ਬਾਬਾ ਜੀ ਫਰਮਾ ਕੇ ਗਏ ਨੇ ਕਦੇ ਕਿਆਮਤ ਤੱਕ ਮੇਰੇ ਤੇ 1 ਰੁਪਿਆ ਵੀ ਸਾਬਤ ਕਰ ਦੇਣ ਤੇ ਮੈਨੂੰ ਲੋਰੂ ਜੁੱਤੀਆਂ ਮਾਰ ਕੇ ਆਖੀ ਬਾਬਾ ਤੂੰ ਦੀਨ ਨਗਰਦਾਰੀ ਕੀਤੀ ਉਹ ਮੈਂ ਹਾਂ ਨਾ ਕੋਈ ਇਹਦਾ ਲੀਡਰ ਇਹਦਾ ਕਾਜ ਲਿਆ ਅੱਗੇ ਤੇ ਟੋਡਾ ਵੀ ਆ ਕੋਈ ਤੇ ਹਾਂ ਉਹ ਜੀ ਹਾਂ ਮੈਨੇ ਤਾਂ ਕੁਝ ਨਹੀਂ ਕੀਆ ਇਹ ਤਾਂ ਹਮੇ ਉੱਪਰ ਸੇ ਆਰਡਰ ਹੈ ਜਿਹਨੂੰ ਪੁੱਛੀਏ ਨੋਨ ਲੀਗ ਨੇ ਪੁੱਛੀਏ ਲਬਾਗ ਦੇ ਜ਼ੁਲਮ ਕੀ ਕਰਦੇ ਸਾਨੂੰ ਉੱਤੋਂ ਆਰਡਰ ਹੈ ਪੀਪਲ ਪਾਰਟੀ ਨੇ ਪੁੱਛੀਏ ਕਿਉਂ ਜ਼ੁਲਮ ਕਰਦੇ ਹੋ ਹਕੂਮਤ ਤੇ ਸਾਨੂੰ ਉੱਤੋਂ ਆਰਡਰ ਹੈ ਹੁਣ ਪੀਟੀਆਈ ਨੂੰ ਪੁੱਛੀਏ ਯਾਰਾ ਕਿਉਂ ਜ਼ੁਲਮ ਕਰਦੇ ਹੋ ਸਾਨੂੰ ਉੱਤੋਂ ਆਰਡਰ ਹੈ ਤੇ ਸਾਨੂੰ ਵੀ ਉੱਤੋਂ ਆਰਡਰ ਹੈ ਮਰ ਜਾਏਗਾ ਜ਼ਾਲਮ ਕੀ ਹਮਾਇਤ ਅਹਰਾਰ ਕਭੀ ਤਰਕ ਰਵਾਇਤ ਨਾ ਕਰੇਗੇ ਮਰ ਜਾਏਗਾ ਜ਼ਾਲਮ ਕੀ ਹਮਾਇਤ ਨਾ ਕਰੇਗੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਤੁਸੀਂ ਇਸਤਿਕਾਮਤ ਹੋਣੀ ਤੁਹਾਡੀ ਤੇ ਫਿਰ ਸਾਡੀ ਮਦਦ ਤੁਹਾਡੇ ਵੱਲ ਆਉਣੀ ਸਾਨੂੰ ਵੀ ਉੱਤੋਂ ਆਰਡਰ ਹੈ ਸਾਨੂੰ ਉੱਤੋਂ ਆਰਡਰ ਹੈ ਸਾਨੂੰ ਮਾਲਕਾਂ ਦੇ ਮਾਲਕ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਆਰਡਰ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਇਹਨਾਂ ਨੇ ਆਰਡਰ ਫਰਮਾਏ ਨੇ ਨਾ ਤੇ ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਯਾਰ ਉਲਮਾ ਕਾ ਕਿਆ ਕਾਮ ਹੈ ਸਿਆਸਤ ਮੇ ਆਖਰੀ ਬਾਤ ਉਲਮਾ ਕਾ ਕਿਆ ਕਾਮ ਹੈ ਸਿਆਸਤ ਮੇ ਮਹਾਂ ਲੋਟਿਆਂ ਦਾ ਕਿਆ ਕਾਮ ਹੈ ਪਾਰਲੀਮੈਂਟ ਵਿੱਚ ਕਹਿੰਦਾ ਹਮ ਤਾਂ ਲੋਟੇ ਨਹੀਂ ਮਹਾਂ ਲੋਟਾ ਉਹਨੂੰ ਆਖਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਲੈਰ ਰੇਂਜ ਰੱਖੀਏ ਨਾ ਤੇ ਇਸਤੇਮਾਲ ਕਰਕੇ ਦੁਬਾਰ ਸਾੜ ਸੜੀਏ ਮਹਾਂ ਇੰਜ ਤੁਹਾਨੂੰ ਦੂਜੀਆਂ ਏਜੰਸੀਆਂ ਯੂਜ਼ ਕਰਦੀਆਂ ਪਈਆਂ ਹਾਂ ਹਰ ਬੰਦਾ ਰਾਮ ਦੇ ਤੁਹਾਨੂੰ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨ ਦਾ ਦੀਨ ਦੇ ਖਿਲਾਫ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਹੋ ਕੇ ਤੇ ਗਦਾਰੀਆਂ ਕਰਦੇ ਪਏ ਹੋ ਮਹਾਂ ਤੁਸੀਂ ਵੀ ਰੋਣਾ ਤੁਹਾਡੀਆਂ ਨਸਲਾਂ ਵੀ ਰੋਣਾ ਤੁਸੀਂ ਕਬਰ ਵਿੱਚ ਵੀ ਰੋਣਾ ਤੇ ਅਸ਼ਰ ਵਿੱਚ ਰੋਣਾ ਤੇ ਚਾਰ ਤੇ ਰੋਂਦੇ ਵੇਖੇ ਨੇ ਲਾ ਇਲਾ ਇਲਾ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲ ਅੱਲਾ ਗੱਲ ਮੁੱਕਦੀ ਮੁੱਕਦੀ ਮੁੱਕ ਗਈ ਏ ਮੰਜੀ ਪੀ ਟੀ ਆਈ ਦੀ ਵੀ ਠੁੱਕ ਗਈ ਮੰਜੀ ਪੀ ਟੀ ਆਈ ਦੀ ਵੀ ਠੁੱਕ ਗਈ ਏ ਤੇ ਮਹੀਨੇ ਚੋਂ ਨੂੰ ਨਾ ਠੁੱਕ ਨੂਨ ਲੀਗ ਦੀ ਵੀ ਜਾਣੀ ਕਿਉਂਕਿ ਨੂਨ ਲੀਗ ਦਾ ਬੰਦਾ ਤੁਹਾਨੂੰ ਇੱਥੇ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਵੇਗਾ ਹੁਣ ਜਿਹੜਾ ਨਾ ਹੁਣ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਵਾਲਾ ਭੌਂਕਦਾ ਰਾਣਾ ਸਨਾਉਲਾ ਇਹਨੇ ਆਣਾ ਯਾਰ ਉਹ ਯਾਰ ਮੈਨੂੰ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਲੈ ਜਾ ਭਾਵੇਂ ਇੰਡੀਆ ਸੱਟ ਸੜੀ ਜਾਂਦਾ ਓਏ ਹੱਥੋਂ ਚੁੱਕੋ ਯਾਰ ਇਹ ਪਤਾ ਸੀ ਘਰ ਸੁੱਤੇ ਵੀ ਉਹਦੇ ਨਾਲ ਛੱਡਣਾ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਸਾਡੀ ਫੌਜ ਨੂੰ ਸਲਾਮ ਹੈ ਪਾਕ ਫੌਜ ਨੂੰ ਹੈਂ ਅਸੀਂ ਸਲਾਮ ਕਰਨ ਵਾਲੇ ਆਪਣੀ ਪਾਕ ਫੌਜ ਨੂੰ ਕਿਉਂਕਿ ਇਹਨੇ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ 9 ਮਈ ਨੂੰ ਅੱਛਾ ਦੀਨ ਅਮਨ ਕਾ ਦਰਸ ਦਿੱਤਾ ਇਮਰਾਨ ਹਾਰ ਜਾਂਗਾ ਦੀਨ ਅਮਨ ਕਾ ਦਰਸ ਦਿੱਤਾ ਮਹਾਂ ਇਹ ਤਾਂ ਅਮਨ ਦੀ ਤਰੀਖ ਮੈਂ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਪੜ੍ਹੀ ਹੈ 20 ਸਾਲਾਂ ਵਿੱਚ ਗਾੜੀਓ ਕੋ ਚਲਾਨਾ ਸਕੂਲੋਂ ਕੋ ਚਲਾਨਾ ਬੱਸੋਂ ਕੋ ਚਲਾਨਾ ਹਸਪਤਾਲੋਂ ਕੋ ਚਲਾਨਾ ਰੇਲ ਗਾੜੀਓ ਕੋ ਚਲਾਨਾ ਐਂਬੂਲੈਂਸ ਕੋ ਚਲਾਨਾ ਅਮਨ ਕੇ ਲਾਤਾ ਹੈ ਮਹਾਂ ਇਹ ਅਮਨ ਮੁਸ਼ਾਗਰ ਨਵਾਂ ਪੀ ਟੀ ਆਈ ਆਣਾ ਕੱਢਿਆ 34 ਮੁਲਕਾਂ ਕਮੇਟੀ ਪਾਈ ਤੇ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੀ ਪੀ ਟੀ ਆਈ ਫੌਜ ਨੇ ਐਸੇ ਮੰਜੀ ਠਕਾਈ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਭੱਜਣ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਭੱਜਣ ਦੀ ਉਹ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਹੁਣ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸੋ ਤੇ ਸਹੀ ਕਿ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤਹਿਰੀਕ ਕਿਹਨੇ ਚਲਾਈ ਆਖਰੀ ਗੱਲ ਇਹ ਤਹਿਰੀਕ ਕੋਈ ਆਮ ਨਹੀਂ ਹੂੰ ਇਹ ਤਹਿਰੀਕ ਚਲਾਈ ਆ ਬਾਬੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨਾਂ ਤੇ ਕਿੰਜ ਮਾਰ ਮਿਟਣਾ ਇਹ ਗੱਲ ਸਮਝ ਆਈ ਆ ਬਾਬੇ ਤੇ ਕਿਹੜਾ ਚੋਰ ਤੇ ਕਿਹੜਾ ਮੁਨਾਫਕ ਹੈ ਇਹ ਪਰਖ ਕਰਾਈ ਆ ਬਾਬੇ।